السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ، تئی ملک، تئی قوم، تئی زبان، تئی ہمراہ، تئی ہمساہگ، تمام اول تا آخر چہ روچے کہ اسلام اہتا گو اسلام ءَ۔ اشی معنی اشیں کہ تو اسلام ءِ پسگ ئے، تو اسلام ءِ بچ ئے، تو اسلام ءِ دل و میہ ئے، تو اے امت ءِ باسک و باہڑ و بازو ئے، وتی خیر ءَ گوں ہمے امت ءِ ہوری و ہمراہی ءَ پٹ و لوٹ کن۔ چہ اے کاروان و رمب ءَ سدگ ئے۔ ہنچو کہ تئی پیشیاں واب نہ دیستہ، تئی ہنونیں واب گندگ ءَ نہ انت، تئی آؤکیں نسل ہم واب مہ گندنت و نہ گندنت ہم انشاءاللہ۔ ولنبلونکم بشیء من الخوف والجوع۔ گوستگیں آیت ءِ تہا ما و شما دیست کہ مارا صبر ءِ تلقین و سر و سوج دیگ بوگ ءَ ات۔ صبر و سگ و اوپار۔ نوں چہ اد و دیم باز جاگہاں ہنچیں مقام کاینت، ہنچیں بحث و گپ کاینت کہ چہ آیانی تہا مارا اے گندگ بیت کہ دیمترا سفر کمکے گران بیت۔ ڈک و ڈور و کنڈگ و کوہ و تلار و سنگ و ایر و آ و قسمہ قسمیں حال و احوال دیما پیداگ۔ اے تمامینانی تہا ترا اوشتگی محکم و مضبوط، وتی راہ یلہ کنگی نہ انت۔ نقص و نفع انسان ءَ را اے دنیا ءِ تہا ہم درپیش انت و آخرت ءَ ہم درپیش انت۔ انسان ءِ جہد و کوشش ہمے بہ بیت کہ آخرت ءِ تاوانی مہ رسی۔ دنیا ءِ وشی لہتے روچے گے، دنیا ءِ غم ہم لہتے روچے گے۔ گڑا انسان ہما وقت و جاہ ءِ وشی و غمانی فکر بہ بیت کہ اودے اگر غمے گڑا دائمی، اگر وشی ہم گڑا دائمی۔ گڑا بہتریں کہ انسان ادے غما پہ اودے وشی ءَ بدل بکنت۔ پیسری آیتانی تہا ما شما دی کہ مارا صبر و شکر دوئینانی سکین رسگا یا۔ واشکروا لی ولا تکفرون۔ چہ آئی ءَ رند پدا مارا صبر ءِ سکین رسگا یا۔ نوں ادا ہما مراحل پیداگ انت کہ مارا صبر و شکر ءِ تمامینانی ہر کجام نوبت و حالت کہ سرا آت، ما ہما کار پیش بداریں۔ صبر ءِ جاہ صبر، شکر ءِ جاہ شکر۔ او مسلمان، تئی سر پیداگ انت خوف، شد، گژن، جان ءِ تہا نقص، مال ءِ تہا نقص، وتی وجود ءِ تہا نقص۔ ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات۔ بلے یعنی اے نقص باں، جان پچ گرگ بی، ہما اسباب و اعضا پچ گرگ بنت کہ جان پہ ہمایاں زندگ انت، چونکہ مردمے وتی کس و عزیز۔ جانی نقص، مالی نقص، وقت بظاہر نقص۔ لیکن اللہ فرمان کا، اے امتحان۔ ادے وشی ہم امتحان ہے، ادے سکی و سوری ہم امتحان ہے۔ ہما صابرانی کہ پیسرا بحث و گپ بوتگ، ادا ہمایانی واسطہ بشارت پیدا کی، وبشر الصابرین۔ اور رسول صلی اللہ علیہ وسلم، اے حالت کہ کائیں تو مستاگی بدے صبر کنوکانا، بشارت بدے آیانا۔ و آیانی نشانی ہا، الذین اذا اصابتهم مصیبہ، وقتی کہ آیانی سر سکی، گرانی، تکلیفی کہ آ فوراً گوشے، انا للہ و انا الیہ راجعون۔ مئے وتی جند اللہ ءِ وتی مال ءِ۔ مئے وتی جند و جان و مال وقت و اللہ ءِ خاص وتی جند ءِ مال ءِ، بغیر دگہ کسی ءِ شرک و شریداری ءَ۔ و دومی ہبر، و انا الیہ راجعون۔ مئے و چونایا دیم اللہ ءِ گورا۔ چونایا مئے دیم اللہ ءِ گورا ایں، چونایا مارا مرگی در پیش ایں، چونایا مارا برزخی زندگی در پیش ایں، چونایا مارا پدا میدان محشرہ چست بوگی و اللہ ءِ دربارہ حاضر بوگی۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے مبارکیں آیتی کہ اشی گشوکارا اللہ رب العزت بہترین اجر دنت و صبر کنوکانی واسطہ جانی، مالی، ہر کجام زنڈے نقصی کہ انسان ءَ توری، مخصوصاً جانی نقصی، اولادی، چیزے کسے کہ چہ انسان ءَ پچ گرگ بی، اگر آ انسان اللہ ءِ اے پیمیں صورتحال ءِ تہا شکر گزار بہ بیت و اللہ ءِ تعریف ءَ بکنت، جنت ءِ تہا پرائی لوگے جوڑ کنگ بیت، خاصیں جنتی جاہے پرائی جوڑ کنگ بیت کہ آئی نام ہم اللہ ایر کن بیت الحمد۔ تو فرمان کن، اولئک علیہم صلوات، ہمے مردمان کہ، ہمے پیمیں مردمان کہ آیانی سر پیداگاں صلوات۔ چہ اللہ ءِ طرفا سلام و درود و رحمہ و چہ اللہ ءِ طرفا پرشن رحمت۔ و اولئک هم المهتدون، و ہمے مردمان کہ آیاں راہ دیستا، جنت ءِ راہ اش دیستا۔ اگر اے آیانی کرد و عمل و رفتاراں، گڑا آیاں جنت ءِ راہ ندیستا ایوکا، اگو گندگ ءِ ہوریا ہما جنت ءِ راہ روگا ایں۔ و پمشا آیت مارا ہمے پیش دارگا انت، قرآن پاک ءِ اے مبارکیں آیت و اے جاگہاں و دیمی جاہاں کہ ما وتا پہ اے دنیا ءَ قیدی مہ کنیں کہ ادے قید قیدی نہ انت، وتا آخرت ءِ نفع و خیرانی شوہازی بکنیں کہ اودے نقصا پورا کنوک نیست، پورا بوگ نہ بنت۔ ادے نقص نقصے نہ انت، ادے نفع ہم نفعے نہ انت۔ آخرت ءِ نقص نقصے کہ کس آرا پورا کرت نہ کناں، آخرت ءِ نفع یک نفعے کہ کس آرا چہ من و چہ تو پچ گپت نہ کنت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت راضی ببات و کمی و کوتاہی درگزر کرات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔